بھرا وی۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ کرینا ہے۔ اللہ، اڄ ساݙے کول بارش رات آئی ہے تھوڑی جہی، تے ہݨ موسم بالکل خوشگوار بݨا کھڑا ہے ساݙے گاؤں دا۔ میں تہاکوں چیک کرواواں، اے سئیں اپݨے گاؤں دا موسم۔ اور رات تھوڑی تھوڑی بارش آئی ہے، باقی کافی شہراں دے وچ بہت زیادہ بارش تیز تھئی ہے، لیکن ساݙے کول تھوڑی کم بارش آئی ہے، کیونکہ اللہ تعالیٰ دی مرضی ہے، او جتنی ݙیوے، لیکن کیونکہ فصلاں بالکل تیار کھڑین ہݨ ساݙے کول، فصلاں چیک کر سڳدے وے۔ تے ہر پاسے ہریالی وی ہریالی ہے۔ گاؤں ماشاءاللہ چار چاند لڳے کھڑے ساݙے گاؤں کوں۔ اے صرف سبزے دی وجہ ہے ساری۔ جے ٻہوں وݙی خوشخبری، میں ہک پارسل منگوایا ہئی شہر دے وچ، تے او پارسل ڳئے آ، میکوں ہݨے کال آئی ہے۔ ہݨ سدھا ڄلدے پئے ہیں شہر، ڄلدے او پارسل چینے ہیں۔ پہلے ڄلدا موٹر سائیکل گھر چھکیساں، موٹر سائیکل کھڑے گھر، ڄلدے موٹر سائیکل چھکینا۔ دکان میں جلدی جلدی سامݨے بند کر گھدی ہے، دکان بند کر تے ہݨ ویندا پیاں گھر۔ ڄلدے موٹر سائیکل چھکینا، ول ڄلدے ہیں شہر۔ کرو میں اوں شے کنوں بڑا پریشان ہم، بڑا پریشان ہم۔ اخیر میں او چیز منگوائی ہے، کیونکہ میں تہاکوں حالی نہیں ݙسیندا۔ او چیز ویساں پہلے چیساں، اتھوں گھن تے آساں، ریسیو کریساں، ول میں تہاݙے نال شیئر کریساں۔ میں بڑا پریشان ہم، میرا کم کوئی وی نہ تھیندا پیا، جیڑھا کم کرینا ہوندے وچ پریشانی تھیندی ہے میکوں۔ تاں او میں چیز منگوا گھدی، ہݨ ڄلدے او چیز ریسیو کریسوں، ول دوستاں نال شیئر کریساں۔ تے جیڑھے دوست بھرا نویں ہن مرݨہاس ولاگ تے، جلدی نال مرݨہاس ولاگ کوں مارو چا سبسکرائب، لائک، شیئر۔ اور جیڑھے دوست فیس بک تے ݙیہدے پن یار، فالو کر چھوڑا کرو، اتے فالو دا بٹن کھڑا ہوندے، فالو کر چھوڑا کرو، لائک، شیئر اور کمنٹ دے وچ وی لازمی اپݨی رائے دا اظہار کیتا۔ دوستو، مزے دی ڳالھ ہے، گھر تاں پہنچ آئے ہیں، پتہ نہیں موٹر سائیکل وی کھڑے یا ابو ہوریں یا بھائی ہوریں کوئی چھک ڳئے ہوسن۔ ڄلدے پہلے اے پتہ کرنے، کیونکہ سواری نہ ہوسی تاں ول میں کیویں ونڄ سڳساں۔ گھر تاں میں پہنچ آیا کافی دیر دے بعد۔ دروازہ وی بند ہے۔ میں جݙݨ وی آیا، جیڑھے ویلے وی آیا نا، ایں پاسوں دروازہ بند ہوندے، میکوں اݙوں ول ولݨا پوندے وݙے گیٹ کنوں۔ چلو کوئی ڳالھ نہیں، ول اڄ سرپرائز ہے، ایں واسطے خوشی کنوں چلو وداں حالی۔ شکر ہے اڄ موٹر سائیکل وی کھڑے، ابو ہوریں گنجا گھن ڳئے۔ چلو موٹر سائیکل کھڑے، چابی جلدی جلدی گھن گھنے، جلدی جلدی ڄلدے ہیں سدھے شہر۔ کوئی سٹارٹ کر تے کھڑا ݙتی ہے، کافی ݙینہہ تھی ڳئے، تے میں چڑھیا کائنی، ہفتہ ݙیڑھ تھی ڳئے۔ بھائی ہوریں چڑھے ودے رہ ڳئے، موٹر سائیکل میݙے دی حالت ایویں بگڑی کھڑی ہے نا، تاں کیا ݙساں۔ او جو انہاں بالکل ٹاکی شاکی نہیں ماری، بالکل مٹی مٹی ہے۔ جلدی the service شروس ہی کریسوں شہر وچوں۔ تے شہزادہ اپݨا بس اوکے تھیندا پئے، تھوڑا جیہا گرم کر گھنوں کجھ، کیونکہ گرم کرݨا بہت ضروری ہے۔ جلدی جلدی پہنچدے ہیں دکان دے اتے، دکان دے اتے تھوڑا جیہا سامان شامان ݙیکھ گھنے، کوئی کھٹیا ودھیا ول ڄلدے گل والی تک او وی چا گھنسوں۔ اڳوں ہک جیڑھے کھڑن تے سارے لوگ ہیں۔ آ چکا اپݨی دکان دے اتے، دکان دی ساری نظر بھنوا گھدی ہے، جیڑھی جیڑھی چیز دی کوئی کمی کوتاہی ہے، او سارا لکھ گھدے۔ ہݨ سدھا ڄلدے پئے شہر، شہر ویندا پیاں صرف اور صرف اپݨے سرپرائز واسطے، اپݨی چیز چاوݨ واسطے۔ لیکن میں کہ دکان کوں چکر لئی ونڄاں، دکان دے کجھ چیزاں کھٹیاں ودیاں، او وی چائی آساں نال نال۔ باقی میری دکان دے اتے اے میرے دوست آئے ٻیٹھن، کوئی انہاں کوں آہداں کوئی میرے رلے کٹھے ڄلسی۔ اے ݙو دوست میرے ٻیٹھن، اے انشاءاللہ میرے رلے ویندے پن۔ ول ملدے ہیں رستے دے وچ۔ دوستو، اساں تریہے دوست تیار تھی ڳئے، بالکل موٹر سائیکل دے اتے تے ویندے پئے ہیں سدھا سدھا اپݨے شہر سٹی۔ Welcome back دوستو، آ چکے ہیں شہر قلعہ بھوال، ماشاءاللہ۔ اڄ the road تے روڈ ہن، عوام ہی عوام، کلیکشن دی تہاکوں پتہ نیڑے۔ گرمی ہے بڑی، عوام ہے بہت رش ہے۔ قلعہ بھوال سٹی ماشاءاللہ، کیونکہ علاقے دا شہر ہے، پتہ ہے پورے دیہاتاں توں لوگ اتھاں آوندن۔ تے ماشاءاللہ، کیونکہ ساکوں بالکل قریب ساݙا اے شہر ساکوں لڳدے، ایں واسطے ایں شہر دے وچ رش زیادہ ہوندے بنسبت ساݙے سٹی لودھراں دے۔ تے اساں ایں ٹائم پہنچ آئے ہیں جناب قلعہ بھوال دے، ویندے پئے ہیں سدھا پار آلے روڈ دے، شجاع آباد روڈ دے اتے۔ تے اے اساں ہݨ پھاٹک دے اتوں سئیں کراس کریندے پئے ہیں، ریلوے پھاٹک۔ ماشاءاللہ، ریلوے پھاٹک کھلا ہے، کہیں ویلے تاں ساکوں گھنٹہ گھنٹہ اتھاں کھڑنا پئے ویندا جیں ویلے پھاٹک بند ہووے۔ تے اڄ چلو شکر ہے کھلا ہے۔ تے ایندے بعد اساں سدھا ویسوں پار آلے اݙے دے اتے، اتھوں کنوں فرسٹ آف آل دا پہلے اپݨے موٹر سائیکل دی کرویسوں سروس، کیونکہ موٹر سائیکل تہاکوں پتہ ہے بہت خراب تھیا کھڑا ہے۔ اساں پہنچے ہیں اس ٹائم شیل آلے پمپ دے اتے۔ پہنچے ہیں شیل والے پمپ تے، اتھاں موٹر سائیکل دی کروینے ہیں سروس، کیونکہ موٹر سائیکل تھیا ودے کافی سارا خراب۔ میکوں ول چس نہیں آندی جے تئیں موٹر سائیکل چمکیا ہویا نہ ہووے۔ تے ٹائم گھدی کھڑے ہیں، لیکن انہاں آکھے ساݙے کول تھوڑا جیہا رش ہے، تے تساں حالی مہربانی کر تے تھوڑی دیر انتظار کرو، ایندے بعد ول تہاݙا نمبر لیسوں، کیونکہ میں تہاکوں ݙکھاواں۔ تے فائنلی جناب ساکوں ٹائم مل چکے تے ساݙی گݙی تھیندی پئی ہے سروس۔ تے اے چھوٹا بھائی گݙی کوں چمکائی کھڑے سرف شرف نال، تے ایندے بعد سئیں ایندے اتے پاݨی شاݨی مریسن ول۔ اساں حالی آپ انتظار اچ کھڑے ہیں کہ گݙی کوں، کیونکہ نال کھڑݨ نال ول تاں پتہ کم ٹھیک تھیندے، ایں واسطے اساں کجھ رلے آپ کھڑے ہیں انہاں دے، تاکہ تسلی بخش کم کروں۔ دوستو، میں تاں ایہو آکھساں، جے ویلے تساں کوئی کم کرایا کرو، خود رلے کٹھے کھڑے کرو انہاں دے۔ دوستو، میں ہک موٹر سائیکل سروس تھیسی پیا، آپ ڄلوں کوئی چیزاں شیزاں پسند کر گھنوں اپݨی گݙی واسطے، کوئی ٹاکیاں صافیاں گھن گھنوں۔ ایں واسطے ول میں نال آ ڳیا ہک دکان دے اتے، اتھاں کن کپڑے پسند کریندے کھڑے ہیں۔ کوئی گݙی دا ٻیا سامان شمان وی ہے، موبلائل شوبلائل، میں کہ آئل وی بدلاوݨا ہے، چلو اے وی اتھوں کن گھن گھناں۔ کہیں دوست بھرا کوں کوئی ضرورت ہووے، کوئی شے، شیل پمپ تے آ ویسو سامݨے۔ تے اتھاں کن ہر قسم دی ورائٹی اویلیبل ہے۔ تے اساں وی اڄ اتھوں گھندے پئے آں اپݨی گݙی واسطے کشے۔ ایندے بعد دوستو ول اساں واپسی ونڄݨا ہئی تے اڳوں رش لڳیا کھڑا ہئی تے اتھاں بݨدی پئی ہئی پل۔ اساں ونڄݨے پراں سامݨے نور لال والے پمپ دے اتے موٹر سائیکل دے وچ پٹرول پواوݨا ہئی۔ تے اڳوں رش ہئی، ول کافی دیر ساکوں اتھاں کھڑنا پئے ڳئے، کیونکہ روڈ تہاکوں پتہ زیر تعمیر ہے۔ اتھاں کن گیلوال والے کوں بس کیا ہی پچھدے وے انہاں دے حال، انہاں دے حال بیچاریاں دے بڑے خراب ہن۔ ݙیکھو سامݨے دکاناں شکاناں بھنی ویندے انہاں دیاں، کیونکہ روڈ ہے سارا زیر تعمیر، روڈ بݨدا پئے فی الحال ول، کیونکہ ہݨ تاں انہاں کوں تنگی تھیندی پئی، ایندے بعد وچ ول انہاں دے وی مزے ہوسن، جیلے روڈ بݨ ویسی، انہاں دا ہی فائدہ تھیندا پئے نا۔ آخر کوئی کم وی ہووے، پہلے نقصان تاں تھیندے رہندے، ول فائدہ وی ہوندے۔ اے ہݨ فی الحال انہاں نے دکاناں بھنیاں نے تے عوام ݙیکھو کتنی، روڈ بلاک تھیا کھڑے، صرف اور صرف اے روڈ دی زیر تعمیر تھیندی پئی، ایں واسطے تھوڑا اتھاں کن رش ہئی۔ ایندے بعد دوستو اساں ول پہنچدے پئے ہیں سدھا نور لال والے پمپ دے اتے۔ اتھوں اساں چا گھنسوں پٹرول دکان واسطے۔ اساں کیونکہ تہاکوں پتہ ہے پٹرول ول اتھوں نور لال والے پمپ دا چینے ہیں، اچھا پٹرول۔ ایندے بعد ول اساں دوستو آ وینے ہیں۔ کافی دیر گھمݨ پھرݨ دے بعد دوستاں میرے کوں لڳ ڳئی بکھ، انہاں آکھے سئیں ہݨ سویر دے تیرے کٹھے ٹرے ہیں، تے ہݨ مہربانی کر چا تے کجھ ساکوں کھوا چا۔ ول میں آکھیا ٹھیک ہے سئیں، ڄلو۔ پہنچنے ہیں سموسے والی دکان دے اتھاں، تے اتھاں دوستاں کوں کھویندا پیاں سموسے۔ دوست میرے ہتھ شتھ دھو تے آ ڳئن تے اے سامݨے لڳ وینے انہاں کوں سموسے۔ اے تاں اتنے بکھے ہن، انہاں پچھا ہی نہیں کہیں کوں بھئی ویوراں کوں پچھ گھنوں بھئی کوئی کھاندا ہے کوئی نہ۔ تے اے بس شروع تھی ڳئن کیونکہ کافی دیر دے میرے کٹھے آئے ودے ہن۔ ایندے بعد دوستو آ وینے ہیں بازار، اتھوں ساکوں تھوڑی جیہاں ضرورت ہئی، موٹر واسطے پائپ گھنݨا ہئی، تاں اتھوں پائپ گھندے پئے ہیں تے پائپ ساݙا کچھیندا پئے۔ ایہا چیز اساں گھنݨ آوݨا ہئی جیڑھا تہاکوں سرپرائز ݙسیندا پیام۔ اڄ میری موٹر دا پائپ ڳیا ہئی پھٹ، تے صبح سویرے ول میکوں ایں واسطے ڳیا۔ بیک دوستو، آ چکے ہیں واپس شہر توں، واپس اپݨی دکان دے اتے۔ تے جیڑھے کم کوں ڳیا سے، او کم دا۔ اڄ دی ویڈیو دا کرنا اتھیں اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔